inantaasi hooyadeed bay la safatay, aabaheedna way ka heelisay, ma laga yaabaa inay hinaastay talo iyada laftigeed oo hinaasu marmar buu hooyada dhaafa hablaha gaadhaa, waana hinaasaha ugu khatarsan ee odayga banaanka loogu tuuro. Haddaanu isaguna helin innamadiisiiyo la hinaasayo isa soo barbartaagaya. Almuhim, adigu labadaada waalid ha u kala helin, midna inkaar ha ka kasbanin, ee isu jiid oo isu muslax oo dulqaad yeelo. Waa labadaadii garab, waa labadaadii gacmood, aabba iyo hooyo. Marka waana nin iyo xaaskiyo, waxaa laga yaabaa koor dhow inay heshiiyaan. Adigoo la hinaasay hooyada ee godob ka galay aabbaha, ayaa waa islaan iyo odaygeedii aad arki doontaa iyagoo isla qoslaya. Marka inaanay bannaanka ku dhicine odaygii iyo islaanta kala dhex gelin ee mid ha la safanine, laakiin isu muslax oo isku buste oo erga ka gal. سألتنا ورجوع بريئي إن أنقحوا يا طالب العلم يا رحي كرب حاجة قاوية يا إن أنقطوا عن أرضه قمت وهو عالم وحكا عاولا ينا العالم نقطو وقهرين قوان العزيمة قفكنا قوانك كما صهر رقا قار كودبع تاريخ ذو الآخرية علماء دي واوينا iyagoo shan iyo labaatan jir ay bilaabeen cilmiga sida Ibn Xazm oo kale, qaarkood iyagoo afartan jir ay bilaabeen ardaynimada sida Qafaal Shaafici oo kale, haddana waxay noqdeen culimo laga raajaco cilmigoo maraajic waaweyn qoray cimriga intii u hadhay. Marka go'aanku waa muhiim inaad waqtigaaga bixiso oo aad muruqaaga bixiso, maskaxdaada bixiso, soo jeed la timaado, iyo inaad cilmiga ehelkiisa ka qaadato iyo dadka aqoonyaha ka diinta si fiican kuu bari karaya. Waxaa laga yaabaa talo caalim ku siiyey inay shan sano kuu badbaadiso oo kula halkaa mar intaa ku bilow sidaa yeel sidaa yeel, adigu ha isqancinin oo cilmiga iska ha u dhex cararin. Ciddii ku jahayn leeda manhajka dalabka kuu samayn lahaa iyo habka waxbarashada, raajac. Waxaad caalim ku noqon kartaa inaad waqti ku qaadato shan habeen sheekh laguma noqdo. ولا ينال العلم دون نصب وضول صحبة وذل طلب ودون الإنصات فالاستماع فالحفظ فالفهم مع اجتماع. ريضا يشعر كاسوح كترجمة يا آداب تعلمك وحكم إذا مدنير كقالت إمام مالك شيخ يسير ابن هرمز طبنسا نضاد بوغلين كورا الصباح والبكو كاللهي إلى صلاة الظهر نوحبك سوى براني إنغنا أرديدين طبنكاسا نضاد waa ku dirqi inay wax bartaan, marka waqti dheer ku qaado. Laba arrimoodna isku dar inaad waxna xafido waxna fahamto. Cilmiga had iyo jeer wixii la xafido ayaa kuu tirsan. Dhalinyarada qaarkood imika waxaa la yidhaha Google-ka yidhaahdaan click baan ka siin doonaayo, markaasuu isoo wada saarayaa waxaan doonayay, laakiin click-ta dambeed ka siisaabaad jaahil ku noqonaysa. Haddii marka hore intood gujiso oo kuu soo daayood caalim noqoto ood ka jawaabta wixii lagu weydiiyey, dee markaad ka qaadan miyaad xafidsan tahay, jaahil baad haddana noqonaysa. Waxay yidhaahdeen alcilmu maa yuqdacu bihi lwaadi wa yucamaru bihi naadi, cilmigu waa waxaad laabta ku sidateed ku maraysa kaymaha fagaarahana aad ku camirayso. Aadaabta kooyaalahaas iyo kuwo kaloo badan baa ka mid a, iyo inaad ilaahay barida subxaanahu watacaala. Ducaaduna door muhiima bay ku leedo, dadaalka way kabtaa waaye. markeena horeba in firqo lagu faano kama inaan soo hadal, ee waxaynu ka hadlaynay in islaam lagu faano. Alictizaazu bidiin alislaami buu ahaa ciwaanku, diinta islaamka in lagu faano. Firqada haddii qaarkood loo cudur daaro, waxay yidhaahdaan si diintu ay cisi u yeelato dadku ugu dhaqmaan baan u tacaawunaan isu kaashanay. Marka iskaashigii nooca ahaa islaamka si loo kor yeelo oo dadka loogu baaqo oo dadka loo baro, haddii ururka iyo iskaashigaasi uu yahay oo wax inxiraaf iyo qalooca aanu lahayn dhib ma leh, oo waxay soo galaysaa watacaawanuu calaa albirri waataqwaa. Laakiin haddii khalka khadkaa laga leexdo oo sidii qabyaaladii iyo qolada ay noqoto oo waxa la ilaalinaya ee walaaga lehe ee dadka lagu kala qaybinaya firqadan iyo kooxdan uu noqdo sax maaha.
ووحي سوكر إسا قيبتا دنبي ولا تعاونوا على الإثم والعدوان دنبي يحد قدب هورورنا وهي سكاشننا آيادا سوى قاعدة وين مركا ددك مسلمين تاهي ما دام دد الشهادة نيهين أو إسلام كاكو أبتنسنا ولا قود ما كان حي أبترسيمو يهوية شيء الله يقانو أنا عدة أيهين يهوية دي أبترسيمة دو دا كان حيس مركا أبترسيمة دا إسلام كاية مسلمين توانا نداوعين وأنا يدد كل لك لتقين الله أعلم. جزاك الله خير. سيد كروح عبد الله ويسا دا سوريا أتنا ما يرده وعن مريك الشنين عن كل حويس استا ما يرى صاحسا سوريا ما حمام كوالا قد حويس استنكرا سيدا دي الله قد حميران يبا ما يرده ويسا دي ويسكم ماشي أتكم ما يرده واتكو ويس استنكرتا لأن ما يرده وحوية تركيا الله وضا ما يرده ويسا دينا وحبنها قار الله ما يرده مرك قار كودنا ويسدي ما يرجع أبلا استرع يا مره دادو ذا نيوت ما يرجع ولا واجب يا لكن ماشوا أين أتهاي مال نظيفة وسخكوسة دول دولين تاسم بقى مهمة الله أعلم. جزاك الله خير كبر ما سواه شيء مسوي سواه حيتري وحلا يقول لي سواه كبر قيل ما كاسدام سواه عليك سواه وحوي فلان يقول لي إلهي بأوحد فاتقوا الله ما استطعت إلهي كعب صلاة أنت كريسان عبادة دينا عبسيهم بكمت ساو كريسان هي أنت كريسان مركا ويري ريسان دون تايو أيامها كل بعض عافما ذي فرصة هاي شابات سوق الله يندون هل كانت سنة كسوة ملاية فرع الكنون كصوم بشيشان عشاء طبعا عشاء ويسكا صوروري دارا لكن وين تكون حساب تندى دين تري لهاي كل لي كل هذا اسكب بحين كريسو إن الدمت هذا كسر فيسو وأنا فضيت سنني تاسمة مهمة ورسولك نوح الله صلى الله عليه وسلم فدين الله يحق ويغضى دينت إلهي ما تبني آدم ككمضا حق وحبحين. جزاك الله خير سعش الله حوية نتيه ما هي على وشك الجهد سهو سدين ويضا ما تضباعها على وشك الأسعوني وليتوب من قلتك يا سمع لك يا معين الماء يعني هتو صور عايز سقو بخت يا على وشك الأسعوني سوف بختي هاتو صورة ولا ميريا كفنا ولا وحريا وانا لا اصيا لكن صلاة مالي والله اعلم. سؤال إن أنت هو يدد بلا صفة تعبه هذا ويكهيلس ملقا يا باينا هنا استهترب يدا لفت جيد وهنا سو مرمر به هو يدا نافه بلا هجارة وأنا هنا ساعة وخطر سنة وضيق بنان كلا قطورة دانو يسقون هيلين إنما دي سيا الله هنا سياه إيش سبر برتاجي المهم هذا ولا بد هذا وارد هو كلا هيلين بدنا إنكارها ككسبانين أي سوتشيد أو يسوم مسلح أو طلقات يا الله walla wadaadi garab walla wadaadi gacmood abay iyo hooyo marka walaan in iyo xaaskiyo waxa laga yaa koor dhawin heshiyaan adigoo la hinaasay hooyada ay godob ka galay aabaha ayay wa islaan iyo odaygeedii aad arki doonta ayagoo isla qoslaya marka inaanay banaanka ku dhicine odaygii islaanta kala dhaxgelin mid hal la safanine laakiin isu muslah oo isku buste oo erga ka gal wallahu a'lam. بل waxa imika haystaaga dhimbiil bay ku joogsadeen qaar koodna kildibe madax la galeen oo leen ilaahay ay nooga saara markay runta ku sheegana halka yimaadaan warintina nin leeg hadaan heli lahayn war islaantii iyo caruurtii wax qanciye hadaan heli lahayn way cabanayaan dhaqaale yar oo la isugu yimid niger iyo wadaasa lahayaa afrikaan iyo yar madow ee muslimka Soomaaliga daciifka maxaad sheegaysaa muwaadin ma yahay aamus adoo is xariifiya ama wax laga yar dareemana passport yar aba laga la noqonaya marka sharcigu ma ogola waxyaabaha manaaficda adduunyada daraadeed in loo tago wada sheeye
وضن كاغا وحد إيش كل هذا بيني هاي بدو حد كل هذا الكاغا هو يسومين هاي بدو هالك سيكون شرطة مركا إيش كاغا وحد كل هذا ربي كاغا وظهر عضو رسول كاغا وظهر عضو دين تاغا وظهر عضو دل كاغا تشوكتو دت كاغا مسلمين تودو هشتو والله أعلم. سعيد محب لي محاضرات المشاقين وقادها مضوانا طراكسك أتاك توبت كأن العك تنحيي حق يلي نكالا رنكي سوا توبت مع اللي حجعله وان توبت كأن يابولي لكن وحيان خمري كشاق يستيه هوري ما يسكاها يستاه توبت شروده هذا وحكم إذا حمانتين أتكعانتا كقاطو بر هذا حاران تحاران نما وجود حوله هاد كصوص صارت ولي وحاران وحده جد خمر جن دراجدا قات كان إنه حاران يو هذا جد حوله هاد كصوص صارت وحاران مرك توبت كان تنا توبت ده ضو حكم ده إن الدنيا هجود جلسة إسكولا ده هلا جلسه ودوين كهلا جلسه عرش بيها مجتمع هلا جلسه فقراء دي مساكين تجري هلا جلسه سمايو هل كاسوا وطريقة التخلص من المال الحرام عليها مالك حرام تصير لغة تخلص أو صدع هذا ضرر الله هيد أو أنا أقول محل لا يحي نكاي حولها لها أما قبل هيد حولها لها وأبن فرمر نوع إدلان تاجنا هاي توحة هاي ستة إلهي بها هاي ستة يبو شارديس لا يحكر وما يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب وما يتوكل على الله فهو حسب قفك إلهي كعب سدفرج بوسين لا لا نفلين بك أرساق قفك إلهي كتير سدين وان كفلان هاي بولي هاي مركا إن يروندتك كاما هاي انت ساب إلهي بك سين وبركين دورا وبدل خير لكون نقن دورا سلاشي نوضة ومساء سليك ما حولين وبرناي خروج كده محل وقت شيء ده يعني نصدق شاب خروج ما تبليغ على قد دولي دليل هذا تبليغ أحبها قد دولينا شقونا أكسن بها يعني أنت هذا وحكر لي من إذن كناكو قوى تذكى مسلمين تونا نصيحة يسكول لين ولا لك دعوة وذو الدين وذا حتى ذو حقال ذاكو أركتا النصيحة أنت سألا قاد دوني كيبا أرانا يعني وذا فرد باني ما قعدتون تشيقو قوحاها قفرنا يا أني قارن كايو معصوم بانا هاي وش كنت بردين خلد بملي ميجرة قفوا لي بخلد بولي هاي بركاد ذلك إنه لابد أن يتكامل لابد أن تتكامل جهودنا ولا تتناقض ذلك إنه وينو لما يستراح وأنو استقين بدأ فعلا إنه الشيء هي منافق هي قال كوريد لهينا ترى ذي ذي الناس وقابين هل كأنن هوسا هنا كوريد زوس عماها بدأ في عدي التمرت إنه ششيء هاي عاد وجوه هاي السنة هدي إنه إنه يسكهر قفنه صوف فندال كنا بقشيء إلا إنه قعون مايا مركا عدد كمسلمين تواددان يسكون مقنين يسون مقن أو يستوسين أو يستيرين أيه أو أن يسعيبين أو يسون نصيحين أيه هذا فكر نواكاوي سيدو النبي قلنا كل ربنا عليه الصلاة والسلام عدد كشكر دعاء أما أصحابته أما قالت كي ما دوا نصيحة هي توسين تا الدين والنصيحة لله ولرسوله ولأئمة المسلمين وعامة وقف مركا وحوية يقول لي وحوية وحوية سوى مركا فتر المعامل يدب إنه هو رميه ويفضح عليه أو يحايه أو يحيك الشيء مسكع عليك كرا وقفك وحوية يقول سوى مريسان يدب أيانك ورميه سؤال سي يرقود لاض المري أو أفهفه سنين تنت جودة لقاعد دوني محق بالجو قول لي مسحق لجو ماله أرما تنت جودة هذا قلفت هذا مرك ورد عضي والله قاعد ده بس عذار لقول لي وتنتي جودة القاعدة إيش كسوعلي مرك هدي قفك أو ظلمي لجو سمايو يجوز له التظلم وحب بنان إنه عوضه أعدي كقبل هايد وعوضه إنه يسقراه وحبان إيش كعلينا إياه أو دجالمه waxay keenin kartaa ka doorba ka dar keenin kartaa adigoo isla ka dooro inta aad isoo qaada dunyadaadi sidii loo qaatay adigana lagu dili kara marka fowday keenin kartaa cidii ka qaban lahayd shacab iyo xukuumad bal la raadsay noolan lahayd wallahu a'lam.